کیا ہے؟ ماڑے کول تو کونی، ادھر ماں نی گھر ہے۔ ملیں جی۔ السلام علیکم شاہ جی، کیا حال ہے؟ کیڑی لائی ہے پیڑی؟ نکی پیڑی لائی ہے، وڈی پیڑی؟ وڈی پیڑی لائی ہے۔ بیاہ کتنے کیتے نے؟ انگلینڈ چ آ۔ اچھا، ایک انگلینڈ ہے۔ پنڈی ٹامر ہے، ٹامر کے ہیڈ کوارٹر چ آ۔ کیا بات ہے۔ اے رکھ۔ ہائے۔ ایسا کھان گچھنا، کھان گچھنا۔ کھان گچھنا، کھان گچھنا۔ زنانی آخنی، ذرا ذرا بازار آئے جی۔ آخنی نا۔ زنانی کیا آخنی؟ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ امید کرنا سو سارے بھین بھرا ول ہوسو اپنے سوہنے رب تے اس نبی نے حفظ و امان چ ہوسو۔ میں ہوں بشیر احمد، تساں تکنے پیو پٹھوار ٹی وی۔ جی تے ویور، سارے تو پہلے تساں بہت بہت شکریہ، تساں اپنا قیمتی وقت کڈنے ہو، ساڑی ویڈیوز تکنے ہو، ساڑے کی اپریشیٹ کرنے ہو، میسجز کرنے ہو۔ تساں تکی سکنے ہو، داڑھی شاڑھی کافی زیادہ ودھی ہوئی ہے، تے بال بھی اج کافی زیادہ ودھے ہیں، تے ماڑے دل ہے سارے تو پہلے خط شط کرانے تے جاں۔ دین اگر پاسیبل ہویا تے بال شال وی کٹاساں۔ موبائل ساڑا فون ہلے جی نہیں ٹھیک ہویا، اساں گجر خان دتا ہوا بلال موبائلز تے، تے بلال بھائی کی فون وی کیتا سی اگے، تے ہوئی سکنا اج اگر ٹھیک ہوئی جائے، جے اج ٹھیک ہوئی گیا تے انشاءاللہ گجر خان نے وی تساں کی ولاگ اپلوڈ ہوسی، یا گجر خان نے وی سیر تھوڑی جی کراساں اس ولاگ وچ۔ تے بغیر انتظار کرے سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ کہ اتھا جولیاں نے؟ حویلی کیا کرسو؟ اوہو ہو۔ اوہو ہو، اے تکو جی ویور جاکت۔ ایویں آندا ہے نال۔ کیوں آکھیا؟ او نہ ماروس نا، نا۔ آرام نال کھڑوس۔ ایتھے نکی جی کڑی ساڑے نال کھلتی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہاں؟ ٹھیک ہو تم؟ یہ دانت تمہارا کون سا چوہا لے کے گیا ہے؟ دانت چوہا لے گیا آپ کا؟ ایتھا وی جلنے صاحب ہے تے اے تک ساڑے کی ملیا ہوا ہے عبدالوہاب۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے سونی؟ سناؤ، صحت ٹھیک نے؟ کسا جلے رکشا شکشا؟ ادھروں راہ کیوں بند کیتا نے؟ تے اور کم شم کیسا جانا پیا؟ کوئی دیہاڑ شہاڑ ول لئی جانی ہے؟ پٹرول پمپ پیا ہوا ہے تے اس نے تو کوئی فرق پیا کرایہ شایہ تے یا وہی کرایہ رہسی؟ چلو جی، مہربانی۔ آؤ ٹھنڈا پلائیے سوگی۔ مہربانی۔ اور باب سب خیریت ہے؟ السلام علیکم بھائی عامر، کیا حال ہے؟ تندور شور نواں لایا نے۔ سناؤ، صحت ٹھیک نے؟ خیری میری ہو؟ کیا ہے کوئی نویں تازی؟ ماشاءاللہ جی، تندور زبردست۔ ہن تپایا کوئی نہیں؟ لکڑاں ہن رکھن لگے ہو؟ واہ جی واہ۔ تاں ہی تساں لکڑی والا تندور ہے، تاں ہی تساں تندور نا ٹیسٹ بڑا منفرد جیا ہے۔ ویسے تے سواوے کافی زیادہ ہن گیس نے تندور آ گئے۔ گیس نے تندور ہی تے لکڑ نے تندور ہی کوئی فرق پیا ہے؟ روٹی نے ٹیسٹ وچ فرق ہے؟ گیس لکڑ دا ہے، جو ذائقہ لکڑ دا ہے نا، وہ گیس دا تے نہیں نہ ہو سکدا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ بس، اچھا۔ اپنا مزہ ہے۔ صحیح، صحیح، صحیح۔ چاہے تے ہانڈی بناؤ یا تسی روٹی لاؤ۔ ہاں، اے گل۔ لکڑ دا وکھرا ٹیسٹ ہوئے گا۔ کوئی شک نہیں، کوئی شک۔ تے تندور کتنے ٹائم ہے بعد تساں اے نواں کرنے ہو، لانے ہو؟ اے جناب لگ جاندا ہے کوئی تقریباً 1.5، 2 سال کڈ جاندا ہے۔ 1.5، 2 سال؟ جی۔ چلو، ساڑی دعا ہے ہن زیادہ تو زیادہ نکلے تساں دا تندور۔ بہت شکریہ عامر بھائی، جزاک اللہ۔ اچھا ویور ساڑا سنگی۔ جی۔ کیا حال ہے جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ اے مانی صاحب اتھا فارم بنانے نی ٹرائی کرنے پے، اللہ انہاں کی کامیاب کرے۔ مرغیاں نا فارم، بکریاں نا بھی بناؤ نا جناب۔ بکریاں جناب، وہ بھی بنائی گھنساں۔ ہاں۔ اندر کیا کوئی ہے؟ آؤ نا جی۔ اے تکو جی۔ مانی صاحب راں اے لائی ہیں بکریاں شکریاں زبردست، ماشاءاللہ۔ اپر پکھے شکھے بھی لائے تاکہ گرمی نہ لگے۔ اور کیڑا کمرہ نے؟ اے مانی صاحب کیسا کمرہ تیار ہوسی، کس نے واسطے؟ اے بھی بکریاں واسطے۔ اے بھی بکریاں واسطے تیار ہوسی، اتھا پکھے شکھے لگسن، سارا بہترین نظام ہوسی۔ واہ۔ اے چیک کرو جی ویورز۔ بس چھت رہنا، چھت۔ اچھا، دوواں پاسے دروازے رکھے نے۔ جی، جی، بالکل ہوادار ہو۔ اے آئیڈیا کس طرح آیا تساں ذہن وچ؟ آئیڈیا بس تکی نا جناب، لوکاں بہت بہت اچھا فارم بنایا۔ پروفیٹیبل کم ہے؟ الحمدللہ جی۔ تے جڑے بندے آخنے وی پاکستان وچ کم شم نہیں ہے، تے او اے کرن تاں کوئی فائدہ وی ہے انہاں کی، کوئی نہیں؟ سر، اگر بندہ جس طرح باہر محنت کرنا، اگر اتھے وی کرے تو انشاءاللہ تساں کی اپنے بیوی بچیاں، ماں باپ کول، بھیناں بھراواں کول کچھ نہ کچھ ملسی ضرور۔ زیادہ نہ صحیح، اتنا ہوسی کہ تساں نا اچھے طریقے نال گزر بسر ہو جائے۔ منگنے نی ضرورت نہیں پین لگی۔ زبردست جی، اساں تساں کی اپریشیٹ کرنے آں کہ تساں اے سٹیپ چایا، اللہ تعالیٰ تساں کی کامیاب کرے۔ اساں وی دعا کرساں، ساڑی آڈینس وی دلا چ دعا کرسی ضرور تساں واسطے۔ میں تو سب اگے آخنا، کوشش کرو کہ پاکستان وچ اپنا یعنی کہ بزنس کرو، چھوٹا جہا کوئی وی ہوئے۔ ٹھیک ہے۔ ضروری نہیں کہ تساں مطلب 30 لاکھ، 40 لاکھ، 50 لاکھ لاؤ۔ ٹھیک ہے۔ کوئی وی چھوٹا جہا اپنا بزنس کرو، اپنا ہوئے، جس میں کوئی اے نہ ہے کہ اے کیوں کہ لیٹ ہوئی گئے ہیں، دیر ہوئی گئی ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ غصہ اگلے کی نہ اچھے۔ تساں نا اپنا ذاتی کم ویسے ہی پتہ ہے۔ ٹھیک ہے۔ تکو جی ساریاں آ رہیاں نے، اے لمی پئی ہے۔ اے تکو جی ویورز، بکریاں شکریاں ساڑے نال آ گئیاں نے۔ اصل وچ مانی آندا وا فروٹ انہاں کی کھلانے واسطے، تے اے سامنیاں وی ماڑے کول ہے۔ تے اے تکو اتھوں دوڑنیاں دوڑنیاں آ رہیاں۔ سو تکے باقی شغل ادھر اے ساریاں چرنیاں چرنیاں پیاں۔ مانی اندر چلا گیا اس کھڈے وچ تاکہ اے اندر نہ آن، اس کی ڈسٹرب نہ کرن۔ باقی او فروٹ شروٹ بائی کنے تے دین تساں نال شیئرنگ کرنے آں جی۔ اے تکو جی ویورز، اے باہر انتظار کرنیاں پیاں نے۔ ہاں، کیا وے؟ کیا وے؟ ماڑے کول تو کونی، ادھر مانی کول ہے۔ کیا لوڑنی ہے؟ چلو، چلو۔ اچھا۔ اے تکو جی ویورز۔ جی تے ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ۔ اے تکو جی۔ فروٹ کھان لگیاں جی۔ اے ہلے اس سنگیا ماڑے فارم نواں نواں ہی بنایا وا۔ نیکسٹ ٹائم قریب تساں کی انشاءاللہ اتھے کھنڈلیاں وغیرہ وی تکنے کی ملسن۔ تکو جی ماشاءاللہ کیڈے شوقیں نال۔ اے مانی صاحب، اس نے سنگ بڑے خوبصورت نے جی۔ اے کیڑی نسل ہے؟ اے سارے بہت نایاب نسل ہے۔ اے والی؟ کیا بات ہے۔ اے ٹیڈیاں جو ہے؟ واہ، ادھر اے وی آ رہی ہے۔ چلو۔ اتھا وی اس ٹرنے صاحب، اتھا شاہ ساڑے کی ملے جی۔ السلام علیکم شاہ جی، کیا حال ہے؟ سناؤ، صحتاں ٹھیک نے؟ سگریٹ شگریٹ لانے پیو؟ ہیں جی؟ سگریٹ لانے پیو۔ اور سناؤ، صحتاں طبیعتاں ٹھیک نے؟ کوئی بٹیرے شیرے کونی رکھے اج کل؟ کونی۔ السلام علیکم۔ تہذیب بھائی دی گریٹ۔ ٹھیک ہیں، خیریت سے؟ تہذیب بھائی، آپ کی فیڈریشن آج کل تھوڑا سا سلو ہے، اس کو تھوڑا ایکٹیو کریں، انشاءاللہ اکٹھے ہوں گے ہم، ٹھیک ہے؟ چلیں، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ اللہ کا شکر بھائی، الحمدللہ۔ اچھا ویورز، اساں ٹرنے شرنے جانے پے آں تے انکل ساڑے کی ملے نے۔ السلام علیکم۔ کیا حال ہے انکل جی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، گرمی کافی زیادہ ہوئی گئی، پرسیو پرسیو ہوئے ہو، کتھا کھلتے ہو اج؟ ہنی آیا بس، پرسیو جڑا نا دوائی گرم کھانا نا۔ ہاں ہاں۔ اس وجہ تو۔ ویسے ہی آئے ہو باہر ہوا لوانے دی؟ واللہ ہن میں بازار تو تھوڑی دوائی کھانی۔ اچھا، دوائی کھانی۔ اور صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ چلو، اللہ صحت دے جی، بہت شکریہ۔ اے دیکھو جی، ڈان نے کتے۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت ٹھیک ہے؟ اے ساڑے یوٹیوبر بھرا نے جی۔ خیریت ہے؟ اور کیا نویں تازی ہے؟ کم شم کیسا جانا پیا؟ تے یوٹیوب چینل تے ورک گھٹ کرنے پے آج کل؟ ٹائم کوئی نہیں۔ الحمدللہ، الحمدللہ۔ اور چلو، اللہ پاک سلامت، مہربانی۔ ایسا انکل نے کی بات، انکل بہن لگے تے اساں جلے ہاں جی۔ اے سر، ساڑا دوست کھلتا ہے جی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ پھر انشاءاللہ کدھر، پاپا کدھر نے؟ گھر نے۔ چلو پھر انشاءاللہ ملساں انشاءاللہ۔ اچھا ویورز، انفارچونیٹلی مسئلہ اس طرح ہویا وا کہ دکان بند ہے، باربر شاپ نی، اور دوئی شاپ تے جلے ہاں، دوئی شاپ تو خط وغیرہ کراساں تے تساں نال شیئر کرنے آں۔ ویورز تکو جی، نکے بلور پہ کھیڈنے نے جی، پرانیاں یاداں۔ آئے ہائے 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 ہائے۔ اور جی کیا حال نے؟ تساں وی کھیڈنے پے بلور؟ اساں کی کھیڈن دیو بلور؟ کیڑی لائی ہے پیڑی؟ نکی پیڑی لائی ہے، وڈی پیڑی؟ وڈی پیڑی لائی ہے۔ واہ، کتنے بلوراں آلی؟ ہلا نکے نے نشانے لے پکے کونی۔ نواں نواں شوق کیتا ہے۔ کمنٹ باکس وچ ویورز تساں وی دسیا ہے جی، کیڑے کیڑے کھیڈنے رہے ہو۔ واہ، تے شاید ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، سپیشل جاکت دس سکنے بلوراں نی کیا کوئی اہمیت ہونی سی۔ جسلے نکے کھیلنے رہے، میکی ضرور کمنٹ باکس وچ دسیا کہ کیڑا کیڑا ساڑا ویور بچپن وچ بلور پیا کھیلنا رہیا۔ تے ادھر نکے تکو جی، اے فٹ بال، او ساڑا سنگی ہے، سنگی، او سنگی، سنگی، سنگی۔ نہ دے ساڑی کی تنگی۔ فائنلی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، اساں پجی گئے آں۔ ساڑے محلے چ ایک ہور شاپ ہے، تے اس شاپ تے آ گئے آں۔ تے شاپ نا نام ہے جی بسم اللہ ہیئر ڈریس۔ تے بابا ہور بال شال کٹانے پے، انہاں تو بعد ساڑا نمبر ہے۔ اساں وی خط کرائی ہے، دین بازار دو چیزاں گھنساں، دین واپس جاساں۔ موبائل اساں ہلے جی فون کوئی نہیں آیا۔ تے ہلے ٹائم بھی نہیں ہویا، انشاءاللہ 1، 1:30 بجے تک فون کرساں۔ جے موبائل فون سیٹ ہوئی گیا، دعا کرے اسپیشلی دل تو ساڑا موبائل فون ٹھیک ہوئی جائے۔ تے پھر انشاءاللہ گجر خان بھی جاساں۔ بابا انہاں نی مچھاں سیٹ ہونیاں پیاں جی۔ اے تکو جی ویورز، بابا تھوڑا اچا سننے۔ بابا جی سناؤ، صحت ٹھیک ہے؟ گھر ہوں۔ گھر کلر سیداں۔ کلر سیداں۔ رواتاں تو۔ روات زیادہ ہے۔ رواتاں تو کلر سیداں جاری ہے۔ تاڑی مارو جی۔ ماشاءاللہ تساں جوانی چ بہت خوبصورت ہوسو، جتنے ہن سوہنے ہو تے۔ ہاں۔ بوڑی والے سٹاپ تے میں اتھے جا، اتھے بھی گھر ہے۔ ہاں، اور؟ ٹھیک ٹھاک، اللہ نا شکر۔ اے قصائی جڑے تہاڑے نا، جی، جی۔ اے ککڑ کون ہے، کوئی بکرا کون ہے، کوئی داند کون ہے۔ ہاں، اے سب جاننے، پچھیا ہی میں تہاڈے نال گل کرنا۔ ٹھیک ہے۔ ہاں، اور میں ہن نہاساں۔ ٹھیک ہے۔ آج میں نہاساں۔ کتنے بیاہ کیتے نے؟ ہیں؟ بیاہ کتنے کیتے نے؟ گھر ہو۔ بیاہ کتنے کیتے نے بیاہ؟ جاکت پنج۔ ٹھیک ہے۔ ترے سعودی آئے۔ اچھا۔ ایک انگلینڈ جا۔ اچھا، ایک انگلینڈ ہے۔ ایک پنڈی ٹامر ہے، ٹامر کے ہیڈ کوارٹر جا۔ کیا بات ہے۔ میں اے رکھ۔ ہائے، کیا بات ہے بابا۔ میں پوچھیا تو، اے جی بندے کول جڑا ہے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ہن کلر کدوں جاسو؟ اے جگہ میں کہنا سا، اے جنے جے ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہن کلر کدوں جاسو؟ او بے غیرت آ، باہر چلا گیا۔ ہاں، میں بڑیاں محنتاں کیتیاں۔ ادھر جا تکو، پیسہ کھان گچھنا، کھان گچھنا۔ کھان گچھنا، کھان گچھنا، کھان۔ زنانی آخنی، ذرا بازار آئے جی۔ آخنی نا۔ زنانی کیا آخنی؟ اس کی نہ سامنے کر۔ اے ماڑا چینل ہے نا یوٹیوب۔ اللہ حافظ، اللہ حافظ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹماٹر دیو نا، کس طرح کلو ہے؟ 150۔ آدھا کلو پائی دیو۔ اور سناؤ، صحت ٹھیک ہے جی؟ خیریت ہے؟ سناؤ، کتھے بیٹھے ہو اج؟ کم شم کیسا ہے بازار؟ ٹھیک ہے کم؟ گزارا ہے۔ باقی ویورز بازار آئے ہیں، خط شط کرائی رہے ہیں، تے ٹماٹر وغیرہ کیتے نے۔ تے او گھر دیساں۔ تے پھر اس تو بعد اگر موبائل ٹھیک ہوئی گیا، تے دین گجر خان جاساں۔ جی تے ماڑیو بھینو تے ماڑیو بھراؤ، تقریباً 3:30، 4 ہوئی گئے۔ تے موبائل فون ہلے وی نہیں ٹھیک ہویا، رابطہ نہیں ہونا پیا۔ گجر خان جتھے میں موبائل شاپ تے، جس موبائل شاپ تے میں کیتا سی، تے ولاگ کی میں اسے جگہ تے اینڈ کرنا وا۔ امید کرساں تساں کی جیڑی ہے اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ تے بنڈل آف تھینکس سارے ویورز ساڑی ویڈیو تکنے ہو۔ تے باقی ایک ریکویسٹ بھی ہے، ساڑی اگر ویڈیو تساں کی پسند اچھنی ہے تے جڑے جڑے دوست بھرا اس قسم نا کنٹینٹ اگر تکنے نا پسند کرنے تے ساڑی ویڈیو ضرور شیئر کرنے۔ ملنے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اس ویلے جیاں اللہ حافظ۔